خواب ڈٹھو مولانا پہ بدائے خواب ڈٹھو چے خواب ماں ڈٹھم تو فوت تھی مالک مکے سنگارے سوارے میں قبر میں داخل ہو قبر میں داخل کرے مٹی مٹی ڈئی متھو پورے ہن جڑے پورے تھی کرے او کوئی تے ہلا تو ماں پریشان تھی ان ایں تھم تے قبر میں ڈٹھو اکڑو مانو ٹرپی آیو لاڈو سونو ٹرپی آیو قبر میں ان ماں ہن دے نہاریو تے کڈے وری بیو ٹرپی آیو او وری ہن کو ودی ک سونو بھائی ٹرپی آیا تے جو کو آیو او مجھے متھن کا بیٹھو ہن کے چے تو سائیں دے پیرن نہ ونی بھی ہو پیرن نو بیٹھو جو پہریو آیو کوئیو جو آیو متھن نو بیٹھو متھن وارے انیا ای بیٹھو ای انیا بنی دے ما تکیاں بیو تئی وری بیا قبر میں داخل تھیا اے جو متھن کا بیٹھو انہن کو ہسر کرے سر کرے انہن کو کاشے ورتے جی پنے تے صحیح کبیا ہی صحیح کرے مولانا چے تو ای کرے انہن کی چنتا نکلو ہلو ہلو تا ونجو ما انیا انی ان میں تے متھن وارے پچھا کے سے سنانو تھا ما چ ماس نہ چے ہو جو پیرن کو بیٹھو نا تا نے کو یا تا جی صبح دی نماز ا اللہ تعالی جو یہ صورت صبح جی نماز یہ تھا تانے پیرن کو چے سونو حسین صورت تے بیٹھی پیرن کو یہ تا جی صبح جی نماز زندگی میں تا صبح جی نماز نہ چھڑی اللہ تعالی جو تا جی ان قبر میں اکیلی کھڈے میں اللہ تعالی تا جی لا ان کے رفیق بنائے موکلا ماں اللہ جو کلام ہاں قرآن پاک زندگی مکھی تا قرآن دنیا تے پہنچایو اج مکھے اللہ تعالی یہ صورت تا جی لا نہیں تا اکیلو پان کے محسوس نہ کیو قبر میں یہ نماز تھا قبر میں قرآن تھا قبر میں ہر قبر میں زمینوں قبر میں دکان قبر میں کارخانہ یہ نہ ہوتا قبر میں یہ عمل ہوتا اللہ کو دعا ہے اللہ تعالی چے ہو جے بیا آیا نا میں یہ سوال جواب کرنے والا ہی جے کہ چوندا ہو شاہ چوندا ہو منکر نہ کی یہ اوے ہوئی کہ ماں ان کے صحیح کرے دیتا تا ہلو اے اسا جو اسا ان سا تا بج بج ہلو من اے یہ کم شے ایندیو اللہ کو دعا ہے اللہ تعالی اے ادارہ جے کہ معمولی نہ تھا اج ما تاں کہ عجیب گل بتایا ادارے میں مسجد میں بورڈ تے پڑھائندا والا یہ پڑھائندا ہو یہ پڑھائندا کاغذ تے پڑھائندا الف با تا ص ج ح ف د ذ ر ض یہ پڑھائندا قاعدو ہے نا کہ بورڈ تے پڑھائندا کہ قاعدو ان قاعدے پڑھن والے جی جے کرے تا پیرو کھڑدو باراڑی جمانا اور پیراٹھو ڈاڈا اب یہ مولوی صاحب کڈو آیو ان جو پیرو کھڑدو یہ سے مولوی صاحب او امروٹ شریف ہوتی امروٹ شریف وارو بزر کڈو او حماد اللہ حالی جی دو او کڈو آیو او سے او بھرچو نہ سائیں حماد اللہ حالی جی سائیں امروٹ سائیں بھرچو ڈی دو من ای پیرو ہلندو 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 امام الانبیاء تے پہنچو نبی سائیں تے پہنچو دی گل تے یہ مولوی کڈو جو پڑھیا دا انہیں کہیں وٹ پڑھیو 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 انہیں صحابی وٹ انہیں صحابی رسول اللہ وٹ یا لین اوڑھے ویندی بڑی اسکول جو کھڑو پیرو ہوا اسکول جو پیرو کھڑو ڈاکٹر جو پیرو کھڑو ڈاکٹر صاحب تا کاتے پڑھیو چے فلانے ڈاکٹر فلانے ان میں فلانے او کاتے اوتے او لندن او امریکہ پہنچندو ہے پیرو تا جی مسجد وارو مدینے پاک میں رسول اللہ تے پہنچندو یا تھوڑی گالا اے وڑی گالا اللہ کو دعا ہے اللہ تعالی چلا تا ہی اساں کے ان مدرسہ دے مسجد سا پیار دے یار باقی ہی گالا تو مولا کا دے پر آئے تے ہڑا پیا تھا پوجو جا ابا اے بس سوال سب نی میں استاد مانو تو کہ چنگو سمجھندا تو ایڑو برو نتھی ای کہہ جی اجی پر ایک بھی نفرت نہ کرے پانجا گناہ جڑے مانو کے یاد ایندا پو مانو کے ذہن تے ایندو تے اللہ غفور رحیم ا امیدا تے مکھے معاف کندو جے مکھے معاف کرن جی مکھے امیدا تے مولوی کڑو ڈو کہ تو انہ کے اللہ معاف نہ کرے او بے گناہ گار کڑو ڈو کہ تو اللہ انہ کے معاف نہ کرے سبھی تائیں انہ جانی بے جی عیب جوئی بھی نہ کجے کہن جے عیبن کے بھی نہ اگاڑو ماں بدائیں نو دوستن کے ایکڑو واقعو ایکڑو وڈیرو ہو ٹھاٹ فٹ سا بھلو پوزیشن وارو دکان رستے تے دکان ہو دکان تے چڑھو تو دکان واری اج کل ڈاکا بھی کچھ متھے کو ڈاکا ایک ب متھے ہو چڑھو دکان وارو متھے ہو ڈاکے مت دکان تے اے جو چڑھو تے قدرت ہن کو ہوا نکلی گئی ڈاکے تے چڑھنا سا چڑھنا سا ہواؤں ب قسم تھینیو نے اکڑی ہوریا اکڑی ڈاڈھیا ہن کو ڈاڈھیا واری ہوا اچ ڈاڈھیا جو ہوا اچ ائی تے دکان وارے بدھو پر ہن جو وا لے مری لے مری پیسے دے روبت آبا میں آئے ہو رہے تھے ہوا دھماکے سان تھی بھئی ہانے تھے سفا کنفیوز تھی ہو دکان وارے چکا ہمرا جی پوزیشن ٹوٹری بھئی دکان وارے لیا نہیں کرے سی ہو اے دکان دے متھے تے چڑھیو آنے لہے بکو نہ کیا لہے ہانے سعودو دے وٹنوں پیس پرے شرم میں مری گئے
دکاندار چیز پوچھ سو ہتھ سان چھا کھپے تو انہ دس فلانی شے فلانی شے تے ہن دکان والے کن کے ہی ہتھ لڑ ہی ہن دے کن کے ہتھ دے کرے چے دادا تھوڑو ڈاڑیا گالا ما تھوڑو بوڑو ہانے ہن کے تھوڑو ٹیک تھی تے یار ہمرا بوڑو مجھو آواز نہ بدھو تھے ہانے ڈاڑو خوش تھی پیو ہن جی پوزیشن وری موٹی آئی ساگی ہن کے دس یہ شے یہ شے یہ شے وہ دکان والے کے سے تھوڑو ڈاڑیا گالا ما سمجھ نہ تھے ڈاڑیا ہن کے پک پے جی تو بوڑو ما کے نہ بدھو تھے کچھ ڈیئن کا دکان وارو فوت تھو کہ اللہ والے ان کے ننڈر میں ڈٹھو تو وہ جنت جا سیر پہ کرے پوچھیں تو توسا اللہ جو فضل ہو کی تھو دکان وارو تو تو بارن کے پوری نہیں توسا اچانک چے یار اللہ کی گال تے راضی تھو کیڑی کہ ماں ہن جی لے کے ونجایو منا ان جو شپر پائیں ان کے ڈھکم اللہ تعالی چو تو مجھے بانے سا بھلائی کے ماں توسا بھلائی تو حال تو جا گناہ معاف تھی جنت دے لو کاڈے ہن جو عیب ڈھکے کاڈے اللہ جنت وجائے دے شری اللہ پرچائن سولو پر ایندو تا اللہ کو دو تا سولائی تین دی عالمن سا تعلق ہو جی طالبن سا پیار ہو جی طالب طالب تھی نا تو جو بچو مجھو بچو